السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میرا نام ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ اڄ دا ساݙا ولاگ بڑا ہی مزیدار بݨݨ والا ہے، کیونکہ اساں ویندے پئے ہیں عشاء دے نال بازار۔ کیسے گھنݨ؟ گݙی گھنݨ۔ گݙی گھنݨ۔ عشاء دی ویندے پئے ہیں ڈول گھنݨ، کوئی سوہݨی جئی نا، سیلاں والی، جیڑھی سیلاں تے چلدی ہے نا، اساں او آندے ہیں عشاء دی ڈول گھنݨے۔ اس توں پہلاں تہانوں اساں گڈ نیوز ݙیوں تاں ساݙے علاقے دے وچ نا بارش ہوݨ والی۔ پچھے تہاکوں موسم نظر آندا پیا، اݙے تساں ݙیکھو نا، سارا دربار تے اس سائیڈ تے سارا بادل ہی بادل نظر آندا پیا ہے۔ اس ٹائم اساں ہݨ سورج دا کوئی امکان ہی کائنی نکلݨ دا، لیکن ساݙے علاقے دے وچ بارش تھیوݨ والی ہے۔ پچھے گندم ہے، فصل ساری تیار ہے۔ اللہ تعالیٰ رحم کرے، فصلاں دا وی نقصان تھیندا پیا ہے کافی سارا، کیونکہ بارشاں جیڑھیاں نا، بارشاں کم صحیح تباہی مچائی آندیاں ہن۔ ہݨ فی الحال تاں گندم ٹھیک کھڑوتی ہے۔ عشاء توں پچھدے ہیں، عشاء، عشاء ہݨ بازار چلوں؟ ہاں۔ ہیں؟ اڄ ساݙا موٹر، اچھا ٹھیک ہے۔ او، ساݙا موٹر سائیکل ہو کھڑوتا ہے 125۔ عشاء چلو، پاؤ موٹر سائیکل تے اساں ونڄوں ہݨ بازار، ونڄ کے عشاء دی ڈول گھنوں کوئی چنڳی جئی۔ چلو، ٻہو۔ سامݨے عشاء فرنٹ تے چڑھ ڳئی ہے۔ ہݨ اساں ونڄوں بازار، تہانوں ݙکھاؤں اساں بازار دا، روزے وی ہن تے تھوڑی جئی شاپنگ کریندے ہیں، وت اساں واپس آ ویسوں۔ چلو ہݨ اساں ویوراں تہانوں بازار ݙکھاؤں اپݨا۔ اچھا، اس ٹائم اساں پہنچ چکے ہیں بازار، درزیاں دی ڳلی ہے، اتھے میں عید دے کپڑے ݙتے ہن، او پتہ کریندے ہیں اپݨے درزی توں بھئی کیا سیتس، نہیں سیتس، سیتس تاں میں چا کے اپݨے گھر گھن ونڄاں۔ اس توں پہلے جیڑھی اساں شاپ تے آئے ہیں، او نویں آئی ہے ساݙے علاقے دے وچ، اساں تہانوں اودا پہلے بورڈ ݙکھاؤں۔ اے ساݙے علاقے دے وچ 1 ڈالر شاپ، 2 ڈالر شاپ، اے اساں اتھوں آ کے عشاء دے نا، اے سیل ہے، ݙیکھ اتھوں ڈول پتہ کریندے ہیں، کوئی صحیح ریٹ تے ملدی ہے، تاں وت اساں عشاء نوں ݙکھاؤں۔ ہݨ اساں پہلے، اچھا ویور، ہݨ اساں پہنچ ڳئے ہیں سامݨے، اے جیڑھا ہے نا اتھے سیل مطلب 1 ڈالر تے 2 ڈالر شاپ والی دکان اتھے۔ چلو عشاء۔ پچھے میرا کھڑوتا نا، اے میری اپݨی ویڈیو بݨیندا کھڑے۔ چلو آؤ عشاء، عشاء نوں اساں اتھوں کجھ جتیاں ݙکھاؤں سامݨے، تے ایݙو شاپ ہے، اساں شاپ توں عشاء نوں ݙیکھاں، گھن ݙیواں ڈول۔ چلو عشاء آؤ، تیری ڈول گھن۔ سامݨے عشاء دی ڈول نظر آندیاں پئین، ݙیکھو ہݨ اتھوں پتہ لڳے عشاء کیڑھی ڈول پسند کریندی۔ عشاء پسند کرو، چلو۔ کیوں؟ اے سامݨے اے تاں پئیاں نے۔ اے والی گھنوں یا اے والی گھنوں؟ کیڑھی گھنوں ڈول ݙسا؟ پسند کر، چلو۔ اے یا اے جھولا گھنوں؟ اے ہک اے جھولا کھڑوتا ہے سامݨے اے والا، اے گھنوں؟ ہیں؟ کیش، کیش۔ اچھا ݙیکھ، پسند کرو پہلے۔ عشاء ویور، عشاء آہدی ہے میکوں اے سامݨے جیڑھا اے باکس کھڑوتے نا، اے گھن ݙے، لیکن میکوں اے پسند آندا پیا ہے تے ہک اے ڈول پسند آندی پئی ہے، اے والی۔ اے سامݨے جیڑھی ڈول ہے نا، عشاء، عشاء ݙیکھ، اے ݙیکھو، ݙیکھ، اے ݙیکھو، اے پسند کرو، ہاں۔ عشاء پسند کرو، چلو۔ نہیں آندی پسند؟ کیوں؟ ویور، عشاء کوں تے ڈول نہیں پسند آئی، آہدی ہے میکوں ٻئی ڈول گھن ݙیو کوئی۔ چلو۔ تے اے جیڑھا کھڑوتا عشاء، اے جھولا اے والا۔ عشاء، اے جھولا، اے جھولا ݙیکھو پسند کرو۔ عشاء دی پسند ہی ٻہوں اوکھی ہے، اتنی اوکھی پسند ہے نا، ٻہوں زیادہ۔ چلو پسند کرو، چیزاں پسند کر عشاء، چلو۔ گݙیاں؟ اتنیاں گݙیاں تے کیا کرنا ہے؟ کھیݙساں نہیں نا، ہک ڈول گھن بس، ہک ڈول گھنو۔ چلو۔ نہیں نا، بس نہیں نا، ہک ڈول گھن نا، ݙو ݙو۔ عشاء آہدی میں دو پیکٹ پورے گݙیاں دے گھنݨے۔ کیش اے فیٹر ہے، فیٹر ہے۔ اچھا ویور، سامݨے عشاء کوں اے پسند آئن بال، اے جیڑھے رکھ کے تے بال نال سارے گراوݨے پوندے نے۔ چار پنج جیڑھیاں چیزاں نے، ہک ڈول گھنسی تے ہک اے گھنسی۔ چھوٹے چھوٹے ٻچیاں دے بڑے ہی زبردست چھوٹے چھوٹے کپ ہن، خوبصورت۔ عشاء انہاں چوں کوئی پسند کرو، کپ پسند کرو چائے پیوݨ واسطے۔ پیلا؟ اے والا؟ عشاء کوں وی او پسند آیا جیڑھا میکوں پسند آیا کھڑا ہے نا، اے پیلا کلر نا سامݨے۔ عشاء اے پسند اے کیتی کھڑی ہے۔ عشا نوں چیزاں پسند آندیاں تے میکوں آہدی، ابو ایݙے واپس آؤ نا۔ اے او کوئی ہݨ بوتل پسند آئی کھڑی ہے۔ کیا شے؟ لنچ باکس چاؤں؟ ہاں۔ ہݨ عشا نوں لنچ باکس پسند آیا کھڑے، ویور اے آ ڳیا۔ ہاں بھئی، لنچ باکس پسند کرو، ݙیکھو۔ اڳے پیا نہیں گھر ہک؟ پیا ہے، پیا ہے۔ کیا شے؟ چھڑی روٹی آندی ہے، ٻئی کا شے نہیں آندی؟ نہیں۔ اے تاں ٻہوں وݙا لنچ باکس، اس میں کیا کریسیں توں اتنے نوں؟ روٹی پاساں۔ آہدی ہے جی، اے بس اے ٹھیک ہے کہ اس وچ میں روٹی پاوݨی ہے۔ اچھا ویور، عشا کیتیاں اے ترے چیزاں پسند، ہک، ݙو تے ترے۔ اے ترے چیزاں 750 روپے دیاں بݨیاں، انتہائی مناسب ریٹ تے صحیح زبردست چیزاں سستیاں ہن بھائی ہوراں کولوں۔ بھائی تساں کتھوں دے ہو؟ مظفر گڑھ۔ مظفر گڑھ؟ بھائی ہور ہن مظفر گڑھ دے نا، اتھوں انہاں اتھے شاپ بݨائی ہوئی سارے علاقے دے وچ۔ اچھا سر جی، کوئی پیار محبت کر ݙیو، کوئی سانوں ہور کجھ کوئی۔ میں آکھیا 750، بھائی ہوراں نوں میں آکھیا بھئی 750 روپے ہن، کوئی پیار محبت کر ݙیو۔ انہاں آکھیا پہلے ہی ڈسکاؤنٹ کیتی پئے انہاں لوگاں دے واسطے کہ لوگ ساݙے کول آون، جتیاں وغیرہ ہر چیز، بچیاں دے کپڑے۔ ہݨ اساں دکان the review check کروں تاں سامݨے ݙیکھو، تہاکوں ہر چیز نظر آسی۔ اتے لیڈیز پرس، جوتے وغیرہ وی، ہر چیز بھائی ہوراں کول اویلیبل ہے۔ اے ہݨ اساں دکان توں نکل کے تے ولا واپس ویندے ہیں استاد اپݨے درزی کول، ݙیکھ اس توں پچھوں، کیونکہ بارش وی لاہوݨ والی ہے، بہرحال شروع ہو ڳئی ہے۔ لہذا اساں ہݨ درزی کول ٻاہندے ہیں، تہاݙی ملاقات درزی نال کروں، اس توں سوٹاں دا وی پچھوں۔ اے سامݨے اساں پہنچ ڳئے ہیں اپݨا محمد ٹیلر تے ساݙے درزی جیڑھا ہے اس کول، اس توں اساں پچھدے ہیں عید دے ساݙے کپڑے سیتس کہ نہیں۔ سامݨے طوفان ݙیکھو ویور، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ پچھے بورڈ دی کیا حالت تھئی کھڑی ہے۔ بازار ݙیکھو تے دکاناں دے نا سارے شاپر وغیرہ بادل تہاکوں نظر آندے پئے ہن۔ اچھا، پہنچ ڳئے اساں اپݨے درزی کولوں، محمد عمیر عباس کول، اس توں پچھدے ہیں بھئی ساݙے عید دے سوٹ کتھے پہنچائے ہیں سر؟ السلام علیکم استاد جی۔ استاد تے اشارہ ݙیندا ہے اڳاں۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ مائیک تے سلام ݙے۔ وعلیکم السلام جی۔ اچھا، میرے کپڑاں دا کیا بݨے؟ کپڑے تہاݙے سیتے کھڑے ہیں جی۔ سیتے کھڑے؟ جی ہاں۔ واہ، یہ تو فاسٹ ہے۔ جی ہاں۔ میݙے آ کے ویور کپڑے ہو ڳئے تیار، ہݨ اساں انہاں توں پچھوں سلائی وغیرہ دا بھئی کتنی ݙیوݨی ہے، تے چیک کریں تے فٹنگ شٹنگ صحیح ہے۔ ہک میݙے سوٹ ݙکھاؤ۔ سوٹ اتے ٹنگے کھڑے ہیں۔ کتھے ٹنگے کھڑے ہیں؟ ہݨ لبھ ݙیسو یا؟ نہیں جی، شام نوں۔ شامی؟ روزے توں بعد؟ جی۔ ویور آہدن بھئی تیݙے سوٹ سامݨے ادھر، اساں تیکوں روزے توں بعد نا ڳول ݙیسوں۔ اچھا، مین استاد جیڑھا ہے نا، اے ہے، اے تاں ٻیٹھن ایندے شاگرد، اے ݙو اے، ہک بھٹی صاحب، لیکن اے استاد مین جیڑھا ہے نا استاد، اے ہے، میݙا کزن وی ہے، بقایا ٻہوں سوہݨے سوٹ سیندا ہے، زبردست جالیاں والے، جیڑھا مرضی ڈیزائن آکھو۔ بھائی بھٹی صاحب، اتھوں ہݨ ڳول ݙیسیں یا کس ٹائم ڳول ݙیسیں؟ اے آہدا ہے روزے توں بعد، اڄاں ٻئے توں تاں میں پچھے ہی نہیں، استاد جواب نہیں ݙیندا، اے بھائی آہدن کل آوݨے۔ من لڳدا تساں عید توں رہاؤ میکوں، ہے نا؟ کیوں؟ چلو، عشا ہی ساݙے نال ودی ہے اس ٹائم نا۔ اچھا ویور، بارش ہو ڳئی ہے، تقریباً ݙو چار کݨی آ کے رک ڳئی ہے۔ ہݨ اساں ویندے ہیں گھر۔ چلو عشا، چلو عشا، گھر چلو۔ موٹر سائیکل تے تھانوں ݙکھیندے ہیں بھئی جتنی بارش آئی ہے۔ سامݨے سیٹ تے ݙیکھو تے ٹینکی تے میٹر تے ہر چیز نارمل جی بارش آئی ہے۔ اساں گھر ونڄوں، عشا نوں چھوڑوں۔ چلو عشا، چلو گھر۔ چلو، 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 چلو۔ اچھا، فائنلی ویور، اساں گھم گھما کے تے آ ڳئے ہیں واپس عشا دا سامان گھن کے۔ تھانوں نظر آندا پیا ہے، اس ٹائم اساں اپݨے گھر دے نزدیک پہنچ ڳئے ہیں، لیکن جیڑھا موسم ہے نا، او ہݨ کافی بہتر ہو چکا ہے، کیونکہ جیڑھا بارش دے امکان ہن، او 90% تے ہن ہی کائنا۔ پہلے تاں کافی ساری بارش آندی ہے، پچھوں تھانوں موسم نظر آندا پیا، اڄے وی ہے خراب، لیکن اتنے تساں ݙیکھو، پچھے میں تھانوں ݙکھاندا اپݨا کتنا چمچماندا سورج نکلا کھڑا ہے، اور بدل وی ٻہوں تیز ہے۔ پچھے تھانوں بادل نظر وی آندا پئے، اݙوں سورج وی نکلا کھڑا ہے۔ ہݨ اس ٹائم دھپ نکلی کھڑی ہے۔ سامݨے ݙیکھو ویور، چمچماندا سورج، اتنا تیز سورج نکلا کھڑا ہے۔ پچھوں ایݙوں، او بھائی، کݨک اچوں کڈھو منجھ نوں، منجھ کڈھو کݨک اچوں، کݨک نوں خراب کریندی پئی ہے۔ ویور، منجھ کݨک دے وچ وڑ ڳئی ہے ساری بھینس۔ عشا سامݨے موٹر سائیکل تے ٻیٹھی ہے۔ عشا چلوں گھر چلوں؟ اوکے ویور، اللہ حافظ۔ اساں اتھے اپݨا ولاگ کریندے ہیں بند، کیونکہ ویندے ہیں گھر۔ جئیں ساݙے چینل کوں کونی کیتا سبسکرائب، مارو ساݙے پہلے چینل کوں سبسکرائب۔ بس اساں کل دا نواں ولاگ کریندے ہیں شروع۔ گھر ونڄ کے اڄ ہی شروع کریسوں، کل ونڄ کے ختم کریسوں۔ اوکے، اللہ حافظ۔